السلام علیکم دوستو، اڄ جیڑھا ہے اساں تساکوں جیڑھا ہے نا نواں نکور شہر ہے، تاں غریب شہر، لیکن اس دے ݙوہڑے سݨسو، تساکوں پسند ہوسن تے تساں لائک we کریسو، سبسکرائب کریسو، بڑی مہربانی ہوسے۔ خادم حسین صاحب، تساں کیا سݨیندے پئے وے اڄ؟ ݙوہڑے سݨیندے پئے ہیں اسیں، جیڑھے بݨائے سے آپ۔ کیا بات ہے۔ ٻیاں دے آپاں نہیں آہدے ہیں، آپ دے بݨے ہوئے اکھیسوں۔ ماشاءاللہ۔ ہاں۔ کے پچھدیں حال بیماراں توں۔ واہ۔ ایویں رو رو حال ونڄائی پئیں۔ ٹھڳ باز سڄݨ تیرے لاراں تے، ساری زندگی یار گوائی پئیں۔ نہ سمجھ رہی نیدان آسے، ایویں ڳل ڳلاویں پائی پئے ہیں۔ واہ واہ۔ بس خادم کے عذر زمانے تے، روڳ اپݨے آپ نوں لائی پئے ہیں۔ کیا بات ہے، کیا بات ہے، واہ۔ بہت اچھا۔ واہ۔ پل سیفن دے کول ماہی، ݙٹھا نوز تے پھردا پکھی۔ پارے اوندے ہن کالے کبرے تے نین نشیلیاں اکھیں۔ چنج رتی کھریاں چا چا ویکھے، ودا تانگھ کسے دی رکھی۔ بس خادم او کداں مڑ سڳدا ہے، جئیں لذت عشق دی چکھی۔ کیا بات، کیا بات۔ کیا بات۔ پل سیفن دے کول ماہی، ݙٹھا جوڑا تتراں دا۔ واہ۔ خوشیاں دے وچ انج خوش پیا تھیندا ہا، اونوں کوئی خوف نہ ہا فکراں دا۔ واہ۔ وݙے خان وی ݙیکھ تے پئے شرماندے ہن، سردار ݙسیندا ہا ککراں دا۔ جدوں پرواز کیتوس، خادم ویکھیا، دل کمب ڳیا ٻیلیاں متراں دا۔ ہائے۔ کیا بات، کیا بات۔ نت ٻہہ تے تینوں یاد کراں، میں اروار توں سانول پاریں۔ ہاں۔ تاہیں تیرے توڑی پہنچ نہیں سڳداں، ݙکھ ویڑھ ڳئے درداں مارے۔ ہتھ جوڑ کے یار منا لیساں، میں نوکر توں سردار ہیں۔ ودا رلدا ہے خادم وچ جنگلاں دے، سکھ ݙیوے کون ادھارے۔ واہ سائیں واہ، بہت اچھے۔ واہ خادم واہ۔ کیا بات۔ تیرے شہر دے ݙکھیاں توں ہک منٹ دے موڈ بݨاوݨے ڈھیر سڄݨ۔ واہ۔ انصاف انصاف ہوندا ہے، انج کوئی نہیں کردا اندھیر سڄݨ۔ ودا چڑیاں کولوں باز مراویں، ساݙی قسمت دے وچ پھیر سڄݨ۔ ہائے ہائے، ہائے ہائے، ہائے۔ بس خادم من لیا ہے، میں تھوڑا تے توں ڈھیر سڄݨ۔ ڈھیر سڄݨ، کیا۔